ٹی اسہ بریگیڈیئر اس پن تہ خالد فرید ءِ اسہ جعلی ءُ پارٹی اس جوڑ کرے۔ بلوچستان نا مخلوق نا نمائندگی نہ صوبائی اسمبلی ٹی مس، نہ قومی اسمبلی ٹی۔ بہا کرینو، اینو بوٹ پالش مسنے۔ جناح روڈ نم کارے، مست کتاب آتا دکان اسکہ، کتاب آتا دکان تے بند مسنو، سیاسی کارکن تے ہننگ ان کرے جاگہ سلیسنے، بوٹ آتا دکان ملنگانے۔ ننا محترمہ پردہ دار انگا نیاڑیک، لمہ غاک، ایڑک، قومی وقار نا جدوجہد کروک انگا ورناک، شہید آتا وارث آک، بالاچ نا خاندان نا ہرا خواجہ غاک نیاڑیک بسنو، السلام علیکم۔ اسہ ہیت اس بھاز سادہ ءُ کین تاکہ ہرا قوت آک ننا مخلوق ءِ دا حال آ سر کرینو کہ چنا نیاڑی مخلوق، ورناک، پیرنگاک سدا کلومیٹر دا یخ ءُ پِر و برف ٹی داخس مُر سفر کرینو، بسنو، ایفتا اُرا، ایفتا معاملہ غاک، ایفتا زندگی نا ہرا کاریم آک ئسر کل ءِ الانو۔ بیرہ اسہ کاریم اسے کہ پیش تمانو کہ نہ صرف بالاچ بلکہ ہر ہمے بندغ کہ ہرا انصاف نا طلبگار ءِ، دا توار ہر ہمے شخص ئنا ءِ، ہر ہمے ایڑ لمہ وارث نا توار ءِ، ہرا دا سرزمین نا خوشحالی کہ تینا زندگی تے وقف کرینو۔ دا جدوجہد دا ملک ٹی اخس کہ صوبہ اریر، کل کہ اسہ مثال اسے کہ ہراڑے اسہ ناانصافی اس مرے، ہراڑے مخلوق تینا ریاست آن تکلیف و جبر خنے، ایڑے یخ و پِر و برف و سڑک آتا زیہا تولک۔ دا پیغام نہ صرف بلوچستان کن ءِ، دا پیغام دا سرزمین نا اسہ کنڈ آن ایلو کنڈ اسے نے کہ ہرا قوم آک انصاف کے جدوجہد کیرہ، اے یقیناً تینا دا جدوجہد ٹی اسہ نہ اسہ دے اس کامیاب مرینہ۔ نن دا ریاست آن اسہ مطالبہ اس کینہ، ہرا مطالبہ ریاست نا تعین کردہ انگا اصول آتا مطالبہ ءِ، ہرا مطالبہ ریاست نا پارلیمنٹ، پارلیمنٹ نا تہٹی ہرا آئین، ہرا قانون سازی مسنے، ہمے نا مطالبہ ءِ۔ نن دا مطالبہ کینہ کہ ریاست نا آئین آرٹیکل 9 the guarantee ایتک کہ بندغ نا جان مال نا تحفظ مرے۔ نن مطالبہ کینہ دا ریاست نا ادارہ غاتے ٹی ہمے کھر و کور ظالم جبر نا پیداوار انگا طاقت آتے کہ پین قانون ءِ، ننا رسم رواج ءِ، ننا قومی حقوق ءِ نم قبول کپیرے، قبول کرفوئی مریک تہ ضرور دا جدوجہد آک اسہ دے اس، اسہ شکل اس، اسہ رنگ اس حاصل کیرہ۔ دا تکلیف آک ضرور اسہ کسر اس کیرہ تینکہ۔ مگر نن دا پانہ کہ اینو دا ملک ئنا ہرا آئین ءِ، آرٹیکل 9 ریاست ءِ، ریاستی ادارہ غاتے، دا مخلوق ءِ ہرا کہ دا ریاست نا مختلف ادارہ غاتے ٹی کاریم کیرہ، ایفتے پابند کیرہ کہ آرٹیکل 9 کہ انسان نا جان ئنا سلامتی نا ذمہ دار دا ملک ئنا ریاست ءِ۔ ارٹمیکو آرٹیکل 10، آرٹیکل 10 دا ریاست دا پائک کہ کہ دا ادارہ دا پائک کہ دا ملک کہ ارے تینا شہری تے انصاف ایتک و انصاف نا تقاضہ غا ہیت مریک۔ آرٹیکل 10 اے پاکستان نا خرن انگا کتاب نا آئین دا گڑا نا گارنٹی ءِ دا ملک انا شاری تے ایتک کہ ایفتے ہر سیاسی عمل نا اجازت مرے۔ آرٹیکل 11 دا ملک انا کہ ارے قومی یا شخصی غلامی ان کہ ارے ریاست ءِ دا پابند کے کہ بندغ آک غلامی کپس، مگہ داڑے اسہ ہندنو نظام اس دا ریاست اینا خفیہ جاسوسی انگا ادارہ غاک قائم کرینو کہ اے دا پہہ مریرہ کہ دا ملک ٹی کروڑا بندغ آک ریاستی ادارہ غاتا کہ ارے غلامی کیر، دا ہرا قوت آک، ہرا نظام، ہرا ادارہ غاک کہ ارے تینا آئین نا کہ ارے احترام ءِ کپسہ تو اے پین مخلوق نا امر احترام ءِ کیرہ کہ دا اینو کہ دا چنا نیاڑی داڑے موجود ءُ، دا مطالبہ ءِ کیرہ کہ نم دا صوبہ نا قومی حقوق، قومی شناخت، قومی سوال نا احترام ءِ کبو۔ ننا ہزارہ سال تا کہ ارے دا ملک ٹی کہ ارے دا سرزمین ٹی ہرا ننا کلچر مسنے، اینا احترام ءِ کبو۔ ننا وسائل تا لوٹ مار کننگ کے نم کہ ارے جعلی و قیادت تیار کپبو۔ منہ سال مست 2013 ٹی اسہ بریگیڈیئر اس پن تا خالد فرید ءِ اسہ جعلی و پارٹی جوڑ کرے۔ بلوچستان نا مخلوق نا نمائندگی نہ صوبائی اسمبلی ٹی مس، نہ قومی اسمبلی ٹی، سینیٹ تے داسہ موجود ءِ، مگر محسوس مریک کہ پاکستان نا خفیہ ادارہ غاک سینیٹ ٹی ہم 22 گنگ ءِ راہی کرینو، ہرا خن تیان ہم کھورو، بلوچستان نا مسائل، اینا مخلوق نا مجبوری، اینا تکلیف آ نظر کپسہ۔ داسہ ولدا ریاستی ادارہ غاک بریگیڈیئر خالد فرید نا بدنامی ءِ ڈکنگ کے داسہ پوسکن انگا سازش دا مس کہ ہرا کہ ریاستی ادارہ نا ٹاؤٹ پولیٹیکل کیڈر اسکہ، ایدے مسہ چار پارٹی ٹی تقسیم کریر۔ نہ رے باز، نہ بجے بانسری، نہ پارلیمنٹ ٹی ہندنو طاقت اس مرے ہرا کہ ارے اسمبلی ٹی اپوزیشن نا کردار ادا کے، نہ ہندنو صوبائی اسمبلی ٹی طاقت اس مرے کہ ہرا دا صوبہ نا ظلم جبر نا حوالہ ٹی تینا توار ءِ ہرفے، انتئے کہ ہندا سو کالڈ جعلی انگا الیکٹیبلز تے تمام پولیٹیکل پارٹی تیٹی مچہ مچہ کریر، تقسیم کریر، تاکہ الیکٹیبلز نا اثر پارٹی تا زیہا مرے، او پارٹی خرد برد ٹی کہ ارے تینا کردار ادا کیر، باقی معاملہ غاک مفس۔ ہندن کہ منہ سال مست بلوچستان نا قدرتی وسائل، ساحلی پٹی ءِ پاریر the game changer ءِ، گیم چینجر نا کرے، کئی ارب نا ہیت ءِ کریر، کئی ارب نا دا پیسہ غاک ہرانگ ہنار کہ مخلوق تینا روزگار کے تینا جان ءِ قربان کننگ ٹی ءِ، مخلوق نا نت تیٹی چوٹ افک، کاٹم آتا دستار ہم نن پھلارے۔ داسہ دا پوسکن انگا ڈرامہ کہ مس کہ دا سو کالڈ جعلی انگا ڈرامہ بازی انگا الیکٹیبلز تے کہ ارے قانون نا کہ ارے سیخا ٹی مختلف پارٹی تیٹی کریر، قانون سازی مریک، داسہ کہ ارے انت مریک، آئندہ کہ ہرا پیسہ غاک بلوچستان نا بریرہ، ایدے کہ ارے ہندا پارٹیک خاموشی ٹی ہڑپ کیرہ اور ایجنسی کمیٹی ایرا مریک، ریکو دک نا کہ ارے لوٹ مال ٹی داسہ دا ریاست تینا ادارہ غاتے کہ ارے متحرک کرے، او ہرا جعلی انگا الیکٹیبلز او ایفتے ارے مسلط کرے مختلف پارٹی تیٹی۔ سیاسی کارکن آک موجود او، ای دا پاپرہ کہ کسے ننا نقطہ نظر تون، کسے پارلیمانی سیاست تون اتفاق ارے افک، مگہ ای دا پاوہ کہ دن انگا جعلی انگا قانون سازی نا تحت اٹ لوٹ مار نا کسر ءِ سیاسی کارکن آک احتساب کیر، دن انگا پولیٹیکل پارٹیز تا کہ ہرا ننی کان کارا ڈیل کیرہ، ایفتا ہم کسر ءِ تورر، تاکہ ریاست کہ ہرا آئین و قانون نا سیخا ٹی لوٹ مار نا کسر ءِ جوڑ کننگ ٹی ایدم روکر۔ نن یقین کینہ ننے ننا دوست آتے ہرا سنگت آک دا شار ٹی موجود ءُ، دا چنا نیاڑی تون ہرا کہ ہمدردی کرینو، اے قابل فخر ءِ، بایدے دافتا دا لانگ مارچ سپریم کورٹ آ کائک۔ اینو نم ہربو کہ ریڈ زون ءِ، ریاست نا جعلی انگا حکومت کنٹینر تیٹ بند کرینے۔ انتئے کہ ننا نما نمائندہ افس، اگہ ننا نما نمائندہ مسرہ، بسکہ ہندا حکومت نا بندغ کہ ارے الزام خلنگ نا بجائے دافتا کاٹم آ دو تخاکہ، دافتے الزام۔ دا مطالبہ دا کننگ ٹی ءُ کہ ایکسٹرا جوڈیشل کہ ارے کلنگ بند مرے۔ دا پورا دنیا نا جنیوا کنونشن، پاکستان نا آئین، بلوچستان نا ہرا کہ صوبائی اسمبلی ٹی قانون سازی مسنے، دا کل ئنا مطالبہ ہندادے۔ لیکن انتئے کہ عوام نا نمائندہ غاک دا ٹائما اسمبلی ٹی تہ افس، مگر اقتدار نا زی ہم افس، اے کنٹینر تیٹ تینے بند کرینو۔ بایدے دننگا بندغ آتا احتساب مرے و ہندن جدوجہد ءِ تیز کیر تاکہ حقیقی نمائندہ غاک سیاسی عمل نا حصہ مریر۔ پرامن سیاسی جدوجہد نا ضرور بلوچستان نا حقوق، اینا سربلندی، اینا وقار کہ تینا کردار ادا کیر۔ ای نما کل ئنا منت وار it و تینا چنا نیاڑی ایڑ لمہ غاتا۔ حقیقتاً اینو افسوس نا ہیت ءِ کہ بلوچستان ٹی اول نن کوشش کرینہ کہ نرینہ غاک مونا مرین، لیکن اینو بھاز انگا نرینہ غاک تینے بہا کرینو، اینو بوٹ پالش مسنے۔ جناح روڈ نم کارے، مست کتاب آتا دکان اسکہ۔ جناح روڈ آ نم کارے، مست سیاسی بندغ آتا کہ ٹھکانہ اسکہ۔ اے جاگہ نا کہ اسکہ جناح روڈ نا بندغ آک کتاب آتے کہ ہنارہ۔ اینو اگہ نم کارے، سوسائٹی دن خوار و ذلیل مسنے کہ کتاب آتا دکان تہ بند مسنو، سیاسی کارکن تہ ہننگ ان کہ ارے اے جاگہ سلیسنے، بوٹ آتا دکان ملنگانے۔ دا تینٹ اسہ بھلو میسج اسے the society کہ، کہ ہراڑے کتاب آتا مرکز مسکہ، ایڑے بوٹ آتا دکان ملنگانے۔ بایدے نن تینا قومی وقار، عزت نا دفاع ءِ پرامن سیاسی جدوجہد کین و دا سیاسی جدوجہد انشاءاللہ اسہ دے اس کامیابی حاصل کیک۔ نن تینا بروک انگا دے تے ہمے بندغ آتے احتساب ءِ کین، ہرا کہ ارے تینا ذاتی مفاد کے قومی مفاد ءِ قربان کرینو۔ اینو نن ہمیفتے احتساب ءِ کین، ہرا تینا خاموشی گنگ مننگ نا نتیجہ ٹی بلوچستان نا قومی حقوق نا سودا ءِ خلیرہ و پارلیمنٹ ٹی تولوکو۔ انشاءاللہ ہمے دے بریک کہ دننگا بندغ آتا نن و نم تاریخ ٹی احتساب ءِ کرون و کامیابی حاصل مروئے۔ بلوچستان نا مخلوق کہ ہرا بندغ آک تینا جان ءِ قربان کرینو، ہرا نیاڑیک داخس پند کرینو، ہرا نیاڑیک اینو داڑے دا یخ ٹی تولوکو، ہمے دے ضرور بریک۔ داٹی مایوسی نا ہیت افک۔ دا اسہ بھلو فیصلہ سے نا کہ ارے موقع ءِ کہ ہرا بندغ آک کہ ارے اینو داخہ جدوجہد کرینو، ننا آئندہ بروکا دیک باوقار، باعزت، خوشحالی نا دیک مرور، ننا بروک انگا دیک سیاسی آزادی نا مرور، معاشی آزادی نا مرور دیک۔ انشاءاللہ کہ ارے وسائل نا اختیار نا دے مروئے کہ ہرا وسائل تے ننا لوٹ مار کننگ آن پد پاکستان نا ریاست نا ہرا بندغ آک ریٹائر مننگ آن پد کینیڈا، امریکہ غا کار، ننا وسائل تا لوٹ مار ہمیفتا ہم کسر ءِ انشاءاللہ تورینہ۔ انشاءاللہ دعا کینہ، منت وار ان تینا ایلم تا کہ داخس جدوجہد کننگ ٹی ءُ و ہرا خواجہ غاک دا جدوجہد اینو نا دا تولنگ ٹی بسنو، مچ مسنو، منت وار۔ زندہ باد، جی بلوچستان۔